ҷумъа ҳоҷиеви 60 соларо дар Суғд фаъолтарин донори хун пазируфтанд. ӯро эҳсоси раҳму ҳамдардӣ ба ин амал ташвиқ кард ва 13 сол аст мунтазам фаъолияти донорӣ дорад. بیماری مادرم خدا رحمتش کند شد که من ضروریت شد که من ساعت 2 شب از این خون برده و گذراندم. بعد گفتم برای چی من اینجا میبردیم و من خونی من برای اون کس ضرورت باشد من میتونم. همون وقتی که من همین عهد کردم تا خدا خواهد که حاضر من 60 بدراندم تا 65 ممکن بدای خون دادم. من امکانات اگر حیاتم باشد تا 70 سالگی من خون میتونم خدا خواهد. маркази хун дар шаҳри Хуҷанд 2650 нафарро ба ҳайси донори фаъол сабти ном кардааст. дар 2 соли охир дар вилояти Суғд шумораи донорҳои хун беш аз 1000 нафар афзудааст. донорҳои фаъол тӯли сол аз 4 то 5 бор хун доданд. ба қавли табибон хунсупорӣ барои ҷилавгирӣ аз сактаи дил ва болоравии фишори хун муфид аст. халқам фоиданоки хунсупорӣ ма аҳамияташ حس کرده ایستادیم همون سفیدانان سال از سال زیاد شده ایستاده است. حفیظه میرابیدوی 61 ساله از سال 1998 به پاداش خون میدهد. بر این است که برایش دونور بودن یک عنوان فخری است. این خونی داده ما یک چند حیات مردم را نجات میدهد و من افتخار میکنم که به وطن خودم به خلق خودم با آن همه خونم یاردم کردم. تا سال 2009 خوندهی در تاجیکستان پولکی بود و دونورها بر عوض خون مبلغ میگرفتند، ولی از سالهای 2009 و 2014 در کشور برنامه دولتی خونی بپاداش قبول گردید که ساکنان را به رایگان دادن خون و گذرانیدن آن به جسم مجروحان و بیماران تشویق کرد. در مرکز خون خوجند به دونورها بر عوض خون یک بار خوراک سرغذا میدهند. بنا به اطلاع مرکز خون در خوجند در تاجیکستان 1 لیتر خون انسان از 71 تا 91 سامانی نرخ دارد. برای اشتراکداران جنگ دوم جهان و افرادی دارای امتیازی برابر با آنها، معیوبان درجه های 1 و 2، افراد شرایط زندگیشان سنگین، همچنین در حالتهای اضطراری خون ضروری رایگان داده می شود.